او گلي هڪڙي ڳالهه ٻڌايان جو گلي مان نه رات ڏاڍو سٺو خواب لڌو آ. گلو، رات جو سڀ ماڻهو خواب ڏسندا آهن. اها عنايت تو اڪيلي جي مٿان ناهي ٿي. نه عنايت نه هئي، چلڪڻي هئي، چلڪڻي. ڇا؟ خبردار! خبردار جو چلڪڻي جو نالو ٻيهر کنيو اٿئي، نه ته اهي ٻئي اکيون ڪڍي ڪانون جي آکيري ۾ رکي اينديسانء. اي الله! گلي، تون پنهنجي گلوء تي ايڏو ظلم ڪندينء؟ پوء تون پرائي ماين ڏي ڇو ٿو ڏسين؟ مان نه خواب ۾ چلڪڻيء کي ڪونه ڏٺو هو، مان ته خواب ۾ توکي ڏٺو هو الا! پوء چلڪڻيء جو نالو ڇو کنيئي؟ چلڪڻيء کي مون ڏٺو ڪونه هو، مون ته توکي ڏٺو هو الا! تون پاڻ مون کي نچي نچي پرڻائين پئي. مان، مان توکي به پرڻايان؟ ها ها. ڪنهن سان؟ اهو جنهن جو نالو کنيم. ڪنهن جو نالو کنيئي؟ وري نالو کڻانس ڇا؟ ها، وري نالو کڻيس. چلڪڻي. ڇا؟ خبردار، خبردار جو چلڪڻي سان شادي جا خواب ڏٺا اٿئي. گلي، خواب ته خواب هوندا آهن نه، ان ۾ سچائي ڪانه هوندي آ. تون هروڀرو ڪاوڙ نه ڪر مون تي. مون به خواب ڏٺو رات. تو وري ڪهڙو خواب ڏٺو هو رات؟ مون خواب ۾ ڏٺو هو ته تنهنجي چلڪڻي سان شادي ٿي وئي آ ۽ مان گهر ۾ اڪيلي آهيان سو مان ڊائريڪٽر سان ڀڄي وئي آهيان. خبردار جو ڊائريڪٽر سان ڀڄي وئي آهين ان کان ڀلو ٿي تون خودڪشي ڪري ڇڏ. ڇو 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 نه ڀڄان؟ مون کي نه غيرت ٿي اچي هاڻي ها. خواب ته خواب هوندا آهن، انهن ۾ سچائي ناهي هوندي. تون گهڻي غيرت نه ڪر، جي گهڻي غيرت ڪندين نه ته بک مري ويندين. صدقو انهي چونجي چوٽيء تان، جنهن منهنجو ڪلهو هڻي سجائي وڌو. ها غيرت نه ڪيان. نه ته بک مري ويندس. پوء ڇا ڪيان، ڪهڙي ڌوڙ پايان. صاحب، اجايو تان سيٺياڻي کي ڳولهو. سڌو سنئون دودي ڌاڙيل ڏي فون ڇو نٿا ڪيو؟ ان کان پڇي وٺو هو ڪٿي آ. واهه واهه ڳالهه ڪيتري توري ڇڏي اٿئي. اسين ٽڪي جي ڳالهه ڪئي ٿي. صاحب، دودو ڌاڙيل توکان ڇو ڳالهائيندو؟ ها؟ چوندو ته مان گهر ۾ ئي ڪونهيان. ته پوء ٺيڪ آ. مان هن کي چوندس مان تنهنجو خودو ڀاء ٿو ڳالهايان. پوء ته ٻڌائيندو نه؟ ها ها پوء ته ٻڌائيندو. ٺيڪ آ ملائي نمبر دودي جو. صاحب اوهان جي فون ۾ نمبر هوندو نه؟ منهنجي فون ۾ ته نه نمبر آ نه ئي وري بيلنس. ٺيڪ آ ها سومر ته پوء تون پنهنجي فون ڏي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.